السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، اڄ میں آیا ہاں ڈیرہ غازی خان دے وچ۔ اتھوں دا مشہور روش ہے، سخی سرور دے بالکل قریب ہوٹل ہے لکھ داتا۔ ݙیہدے پئے ہو، ماشاءاللہ، لکھ داتا ملک موسیٰ خان ہوٹل۔ مشہور اتھوں دا روش بݨیندن ٻکرے دا۔ اڄ او کھادے سے تے ہݨ ارادہ ہے رکنی والے پاسے۔ فورٹ منرو کنوں اڳی تے ہے تقریباً کوئی 20 کلومیٹر رکنی۔ رکنی ویندے پیوں، ول تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ ساݙے نال جڑے رہسو، چس آوسے، جیویں میں آہدا رہندا۔ اے تساں ٻہوں وݙا ہوٹل ہے، ماشاءاللہ، لکھ داتا ہوٹل۔ اتھوں دا روش ٻہوں مشہور ہے، ٻکرے دا بݨیندن۔ جݙݨ وی آؤ تساں، سخی سرور کنوں تقریباً کوئی 2، 2.5 کلومیٹر، 1.5 کلومیٹر کوئی اورتے ہے۔ لکھ داتا سڄے ہتھ تے آندے ہوئے، ڈیرہ غازی خان کنوں آندے ہوئے، تقریباً کوئی 1.5 کلومیٹر اڳوں سخی سرور تھی ویندے تے لکھ داتا، ماشاءاللہ، لکھ داتا ہوٹل مشہور ہے۔ اتھاں ٻکرے دا روش بݨیندن، کمال دا روش ہوندے۔ کھادے سے ٹکا تے، تے ہݨ نکلدے پیوں اساں فورٹ منرو، فورٹ منرو کنوں اڳی تے اساں ویسوں رکنی۔ اتھاں ویسوں رکنی۔ ݙیہدے پیو ساݙا ہم سفر کھڑے موٹر سائیکل۔ اے ݙیہدے پیو سو تساں یاماہا۔ ہاں، ساݙا ساتھی ہے کھڑے، ہر جا تے ساݙے نال ہے یاماہا۔ یامے تے ڳئے سے، موٹر سائیکل تے سے، میں ہاں، فرحت تے ذوالقرنین ہے۔ اڄ ویندے پیوں رکنی ٹرݨ پھرݨ۔ اتھاں ہے رہسوں، ہک ادھ ݙیہاڑا رہسوں ول پچھی تے۔ میں آکھے دوستیں کوں ݙکھا گھنوں جو بھئی اگر آؤ تساں ڈیرہ غازی خان کنوں تاں 2، 1.5 کلومیٹر اڳوں سخی سرور تھی ویندے۔ اتھوں دا مشہور روش ہے، مشہور۔ تے ساݙے لیڈر دی تصویر لئی ودن ٹرک دے اتے۔ اے ݙیہدے پیو سو سامݨے، اے نظردا پیا ہوسے ٹرک دے اتے۔ اے سامݨے لڳی کھڑی ہے۔ ہاں، ٹھر ڳئے، جئیں وی لاتی ہے۔ روٹی کھادی سے، روش کھا تے ہݨ اساں نکلدے پیوں۔ اڳی تے اساں سفر کرݨے ڈھیر سارا، کافی سفر ہے ٻہوں۔ تے بس نکلدے پیوں۔ اے ݙیہدے پیو سو تساں ہوٹل دا ماحول۔ تے اڳوں تے ونڄ تے تہاکوں ول اتھوں دا ماحول ݙکھیندوں۔ اچھا، او گرم روٹی تو بھائی، چھ کیوں نہیں لے کے رہے؟ گھروں روٹی کھا لے، توں میکوں ہوٹل تے گھن آئیں۔ ارے تیکوں ݙیندن گھروں روٹی؟ ہاں؟ میکوں کائنی ݙیندے گھروں، میکوں تاں ہوٹل تے گھن۔ بھائی صحیح نہیں۔ چھ کے بولا، دو چھ کے بھی چلنی ہے۔ مطلب ایسا ہے۔ نعرہ بھائی۔ روش ہے، روش۔ روش ہے سر۔ اڄاں کڑاہی چاوݨ ڳیا۔ ویسے کھا تے نال لا ویسے ذرا ٻیٹھے پاسے کھا۔ روش ویڈیو نال کرو۔ دوستو، شام دے 4 تھیندے پن۔ اساں جانی تے کہ ماشاءاللہ لکھ داتا ملک ہوٹل تے ودے سے۔ ہݨ نکلدے پیوں اڳوں، اساں تہاکوں ݙسے سے فورٹ منرو، رکنی، رکنی ویسوں۔ رکنی تھیندے ول اڳوں سفر ہے تقریباً کوئی 2، 2.5 گھنٹے دا ڄݨ سفر ہے۔ ول اساں کہ روٹی کھادے سے، روش کھادے سے، روش کھا تے ول میں کہ چھوہریں کوں میں کہ اپݨا ہولے تھی گھنو، ہولے تھی تے ولا اڳوں 2.5، 3 گھنٹے دا سفر کرݨے تے اوندے چ کوئی پریشانی نہ تھیوے۔ تے یامہا ساݙا ݙیہدے پیو سو، تے یامہا ساݙا ودے، فرحت چلائی ودے۔ ساݙا ہم سفر ہے، ٻہوں لمبے لمبے ٹور ماری ودے۔ چلوں، چلوں ہݨ۔ دوستو، اے ٻکرے ٻدھے کھڑے ہن، پہاڑی ٻکرے۔ انہیں دا روسٹ بݨیندن۔ ݙیہدے پیو سو تساں۔ انہیں دا اڄ روسٹ کھادے سے اساں۔ مزہ آ ڳئے، بہترین کمال دا روسٹ آ۔ ٻہوں وݙا ہوٹل ہے۔ تے ول نکلدے پیوں اساں اݙے رکنی والے پاسے۔ روسٹ ساکوں ݙتے نے تقریباً 1000 روپے دا ݙو بندے دا۔ اساں ترے ڄݨے ہاسے، او نکا میرا جیڑھا ہے، او روسٹ کائنا کھاندا ہا، اوندے واسطے ولا چکن منگوائے سے۔ تے بس تقریباً کوئی ݙو ہک ہزار روپیہ ساݙا خرچہ تھی ڳیا۔ بہترین کھاݨا ݙتے نے ساکوں۔ بس اساں وت نکلدے پیوں۔ تے ٻکرا وت کھولݨ آئے ودن میݙے خیال ہے۔ ہیکوں وت ہتھ رکھیندن۔